اول اعليٰ عليم اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين قائم آهي قديم، والي واحد وحده رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جو. سنڌ ڌرتي. هن ڪائنات ۾ هن دنيا ۾ تمام هڪڙي محدود ڌرتي ضرور آهي پر اها ثقافت، تهذيب، ٻولي ۽ تمدن جي حساب سان تمام امير ۽ شاهوڪار ٻولي شاهوڪار سرزمين آهي. توهان ان کي ڪهڙي به حساب سان ڏسو. ته اها توهان کي ڪنهن به حساب سان غريب نه ٿي لڳي، هر حساب سان توهان کي امير ٿي لڳي. اتي اولياء الله به آهن، اتي الله جا بزرگ به آهن، اتي سرزمين شاد و آباد به آهي، اتي جون هوائون به زبردست آهن، اتي جو ماحول به ڀلو آهي ۽ سنڌ ڌرتي کي اهو اعزاز رهيو آهي. ته ان جا باشندا ڪڏهن به ڪنهن تي يلغار ڪري ۽ ڪنهن تي قبضو ڪونه ڪيو اٿن، بلڪه هن ڌرتي تي هميشه غير آيا جن يلغارون ڪيون اهي تاتاري هجن، اهي مغل هجن، اهي آريا هجن، اهي ڪير به هجن، انهن هميشه سنڌ ڌرتي تي قبضو ڪيو، پر سنڌين هميشه هر ڪنهن کي برداشت ڪيو. سنڌي مهمان نواز، سنڌي ملڻ وارا، سنڌي ملنسار، سنڌي محبت ڏيڻ وارا ۽ هميشه خلوص سان ڀريل قوم آهي. اسان جي سنڌ هميشه آباد رهي ۽ منهنجو ميسيج اهو آهي ته جيئن اسين هر شيء ۾ امير آهيون، ائين اسان کي تعليم ۾ به امير ٿيڻ کپي. ائين اسان کي تعليم ۾ به اڳتي وڌڻ کپي ۽ مون کي تمام گهڻي خوشي پئي ٿئي توهان ته هي ڪامياب پروگرام ڪرايو آهي حالانڪه I was not expecting ڪه you would do so ڇو ته ماضي ۾ جيڪي بيچون ويون آهن انهن تمام شاندار پروگرام ڪيا آهن بهرحال توهان جي محنت کي سلام آ سائين شهديو ۽ سائين اي جي بي جي محنت کي سلام آ توهان جي سٺي تياري ڪرائي اٿن ۽ پروگرام تمام سٺو ٿيو آهي ۽ آخر ۾ آئون پنهنجا ٻه ٽي شعر پڙهي ۽ پنهنجي جاء وٺندس ته. تو تي الفاظ اثر ڪن ٿا جي جذبن کان وڌي تو تي الفاظ اثر ڪن ٿا جي جذبن کان وڌي توکي لفظن جا وجهي هار هليا وينداسين ۽ تون نه گهٻراء ڪڏهن وقت جي ظالم به ٿيو.